من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واختير، واختير نصب قبل فعل ذي طلب، وبعد ما إله الفعل غلب، وبعد عاطف بلا فصل على معمول فعل مستقر أولا. ۋە ئىختىيار قىلىندى زىبەر ئوقۇشنى پېئىلنىڭكى ئالدىدىكى تەلەپنىڭ ئىگىسى ئىدى. ئاكا، قوبۇل بولدۇڭمۇ؟ يەنى تەلەپنىڭكى ئالدىدىكى پېئىلنى زىبەر ئوقۇشنى ئىختىيارچۇ قىلىندى. ۋەيلا زىبەر ئوقۇشنى ئىختىيار قىلىندى. ئانداق بىر نەرسىنىڭكى، ئۇ نەرسىنىڭكى يېقىنلىشىپ پېئىلغا غالىب كەلدى. ئۇ يېقىنلىشىش. ۋەيلا ئىختىيار قىلىندى شۇ زىبەر ئوقۇشنى ئاتىپتىن كېيىن، ئەتىپ قىلغۇچىدىن كېيىن، پەسلىسىز ئەتىپ قىلغۇچىدىن كېيىن كەلگەن ئىسىمنى زىبەر ئوقۇشنى نەسب قىلىندى. بىر پېئىلنىڭكى مەمۇلىغىكى مۇستەقىر بولغان ئىدى ئۇ پېئىل ئەۋۋەلدە. يەنى ئەۋۋەلدە رەسمىي مۇستەقىر بولۇپ بولغان. يەنى پېئىلنىڭكى مەمۇلىغا ئايرىماستىن بىر ئاتىپ كەلگەن بولسا، شۇ ئاتىپتىن كېيىن كەلگەن بىر ئىسىمنىمۇ يەنە زىبەر ئوقۇشنىڭكى ئۆزىنى نېمە قىلىندى؟ مانا ئىختىيارچۇ قىلىندى. ئەمما پەش ئوقۇساق بولىدۇ. لېكىن بۇنىڭكى ئەڭ ياخشىسى زىبەرچۇ ئوقۇش دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ۋاختىرە دېگەن ئەمدى مەجھۇل پېئىلەنى، نەسبۇن دېگەن ئانىڭكى مەپئۇل مۇزارى ئىسىم پائىلى، قەبلە پېئىل زى تەلەبىن، قەبلە پېئىلىن دېگەن مۇزاپ زەرپ، زى تەلەبىن دېگەن ئۇنىڭكى سۈپەت، ۋاۋ ھەرپى ئەتپ، بەئدە ما مەتۇپ، نەسبە قەبلىن، نەسبۇن قەبلە پېئىلىن، يەنى قەبلە پېئىلىن زى تەلەبىنگە ئەتىپ بولغان بولىدۇ. يەنى ما مەۋسۇل ئۇنىڭكى ئىلا، ئۇنىڭ سىلىسى ئىلا مۇزاپ پائىل، ئەل پېئىل مەپئۇل، غەلەبە پېئىل زىمىر پائىل. ۋاۋ ھەرپى ئەتپ، بەئدە ئاتىفىن مەتۇپ، قەبلە پېئىلىن مەتۇپ بىلەن. ئاندا ئۇنىڭدىكى بەئدە ئاتىفىندىكى ئالدىدا يەنە ئۇختىرە نەسبۇن دېگەن بار دېگەن گەپ. بىلا پەسلىن جار مەجرۇر ئاتىپقا مۇتەئەللىق، ئەلە مەمۇلىن، ئەلە مەمۇل پېئىل مۇستەقىررىن جار مەجرۇر، يەنى پەسىل. ئەۋۋەلەن زەرپ. ئەمدى بىز مانا بۇ ھېلىقى نېمىنى ئوقۇپ، ھازىر ئەمدى ئەلپىيەنى ئوقۇپ، ئىشتىغالۇل ئامىل ئەنىل مەمۇل دېگەن ئەشەگىچۇ كەلگەنتۇق. ئەمدى ئىشتىغال ئامىل ئەنىل مەمۇل دەپ، بىز ئەمدى يۇقىرىدا قانداق جاينىڭكى ئۆزىدە زىبەر ئوقۇشىمىز ۋاجىپ. بۇنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ يۇقىرىدا بۇنىڭ ئۈستىدىچۇ توختالدۇق ئەمدى. شۇنىڭدەك ئەمدى قانداق ئىسىمنىڭكى ئۆزىنى پەش ئوقۇشىمىز ئۇ ۋاجىپ، ھەم ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئەمدى ھازىر ئەمدى بۇنىڭكى ئۈچىنچىسى بولغان زىبەر ئوقۇساقمۇ بولىدىغان، نەسب ئوقۇساقمۇ بولىدىغان مۇشۇنىڭغىچۇ كەلدۇق. لېكىن ھەر ئىككىلىسى ئوقۇساق ئۇ دۇرۇس بولسىمۇ، لېكىن ئەڭ ياخشىسى نېمە قىلىش؟ ئۇنى زىبەر ئوقۇش. مانا زىبەر ئوقۇش. مانا مۇشۇنىڭغا نېمە قىلدۇق؟ كەلدۇق. ئەمدى دەيدۇ ئىبن مالىك رەھمەتۇللاھى ئەلەيھ، ئىختىيار قىلىندى زىبەر ئوقۇشنى. يەنى باشتا كەلگەن ئىسىمنى زىبەر ئوقۇشنى، تەلەپنىڭكى پېئىلىنىڭكى ئالدىدىكى، مانا، ئاشۇ باشتا كەلگەن بىر ئىسىم باركەن. تەلەپنىڭ ئىگىسى بولغان پېئىل. پېئىل قانچە؟ ئىككى. بىرسى ئىنشا پېئىل، يەنى تەلەپ ئاساس قىلىنغان پېئىل. يەنە بىرسى خەبەرنىڭكى ئۈستىگە قۇرۇلغان نېمە ئۇ؟ پېئىل. خەبەرنىڭ ئۈستىگە دېگەن مازى مۇزارى. مانا بۇ نېمە ئۇ؟ خەبەر. مەسىلەن، ئۇردى، قىلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئىخبار ئاساسى بولغان پېئىل. ئەمما يەنە بىر پېئىل بار، ئىنشا. ئىنشا دېگەن، ئۇ بىر نەرسە سىرتتىن ھېكايە قىلىنمايدۇ، ئەمما مۇتەكەللىم ئۇنى ئىجاد قىلىدۇ، پەيدا قىلىدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ ئۇر، ئۇرما، ئوقۇ، ئوقۇما دېگەنلىدەك، مانا مۇشۇ نېمە دەيمىز ئۇنى؟ تەلەپنىڭ پېئىلى دەيمىز. شۇنىڭدەك ئەمر، نەھى، مانا تەمەننى، تەرەججى دېگەنلىدەك ئەرەز، ئىستىپھام دېگەنلىدەك مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى تەلەپ پېئىلى دەيمىز. تەلەپنىڭ ئىگىسى بولغان پېئىل دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، بىر ئىسىمنىڭكى ئۆزى تەلەپنىڭكى ئىگىسى بولغان شۇ پېئىلنىڭكى ئالدىدا بىر ئىسىم كېلىپ كەپتۇ. شۇ ئىسىم بولغان بولسا، بىز ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا بۇنى ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى نەسب ئوقۇساقمۇ بولىدۇ ۋە زىكىر قىلساقمۇچۇ بولىدۇ. ئۇنى زىكىر قىلساقمۇچۇ، نېمە؟ ئۇنى پەش قىلساقمۇچۇ بولىدۇ. بۇ ئىككى ئىش دۇرۇس. مەسىلەن، زەيدەن ئىزرىبھۇ دەپتۇ. مانا زەيدەن دېگەن، مانا بۇ نەسب ئوقۇلدى. ئەمدى ئىزرىبھۇ دېگەن نېمە بۇ؟ بۇ ئەمر، نەھى. يەنى ئاۋايەتتە دېگىنىمىزدەك، مۇشۇنداق ئەمر، نەھى، دۇئا دېگەنلەر، ئەرەز، تەمەننى، تەرەججى دېگەنلەرنىڭكى ئۆزى بۇ ئىنشا بولىدۇ. ئىنشا بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇ زەيدەننى زىبەر ئوقۇساقمۇ ياخشى. زەيدەن ئىزرىبھۇ ۋە زەيدەن لا تەزرىبھۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە زەيدەن ئىزرىب دېسەكمۇ ياخشى، لېكىن ئەڭ ياخشىسى زەيدەن ئىزرىب. ئەمما بۇنى زەيدۇن ئىزرىبھۇ دېسەكمۇ ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. مەسىلەن، زەيدەن ئىزرىبھۇ دېسەم بولىدۇ، زەيدۇن ئىزرىبھۇ دېسەم بولىدۇ. لېكىن بۇنىڭ ئىچىدە زەيدۇن ئىزرىبھۇ دېگەندىن زەيدەن ئىزرىبھۇ دېگىنىمىز نېمە ئۇ؟ ياخشى دەيمىز ئەمدى. بۇ بىر گەپ نېمە قىلدى ھازىر؟ مانا تۈگىدى. ۋىلا يەنە بىر گەپ كەلدۇق. ۋىلا زىبەر ئوقۇشنى تاللاندى. بىر نېمەسىدىن كېيىنكى ئۇنىڭكى يېقىنلىشىپ پېئىلغا غالىب كەلدى. يەنى بىر نېمەسىگىكى، يەنى بىر ئادەت، نېمە، ئۇرپ-ئادەت. يەنى بىر ئادەت، بىر ھەرپلەر باركەن، شۇ ھەرپلەرنىڭكى ئۆزى پېئىلغا كېلىشى، پېئىلغا ياندىشىپ كېلىشى ناھايىتى جىقكەن. يەنى ئەرەب تىلىدا. شۇنداق بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن بىر ئىسىم كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىمنىڭكى ئۆزىنىمۇ، مانا زىبەر ئوقۇشنىڭكى ئۆزى نېمە بولىدۇ ئۇ؟ بۇ ياخشى بولىدۇ. ئەمما پەش ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس. مەسىلەن، ئەزەيدەن زەرەبتەھۇ دەپتۇ. مەسىلەن، ئايا زەيدنى ئۇردۇڭمۇ سەن ئۇ زەيدنى؟ دەپتۇ. مۇشۇ ئادەمدە زەيدەننىڭكى ئۆزىنى زىبەر ئوقۇشىمىز ئەپزەل. ئەمما زىبەر ئوقۇماي، ئەزەيدۇن زەرەبتۇھۇ دېسەكمۇچۇ بولىدۇ. لېكىن ئەڭ ياخشىسى ئەزەيدەن دەپ زىبەر زەرەبتەھۇ دەپ ئوقۇشچۇ، زىبەر بۇ ياخشى. ئەمدى نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز؟ چۈنكى ئا دېگەن مانا ئىستىپھامنىڭكى ھەرپى كۆپ ۋاقىتتىكى ئۆزىدە پېئىلنىڭكى بېشىدىچۇ كېلىدۇ. پېئىلنىڭكى بېشىدا كەلگەندىن كېيىن، ئۇنىڭغا ئەگىشىپ پېئىل دېگەندىن كېيىن، پېئىل ئا، ئە دېگەن نېمىگە ئەگىشىپ كېيىنچۇ كەلدى. ئۇنداق بولغاندىكىن ئىستىپھامنىڭ ھەممىسىنىڭكى ئۆزى كۆپ ۋاقىت ئۆزىدە پېئىلغا كىرگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئەزەيدەن زەرەبتەھۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ئە بىلەن زەيدەننىڭ ئارىلىقىدا جەزمەن بىر پېئىل بار دېگەن ئۇقتۇرىدۇ. چۈنكى ئەنىڭكى ئىسىمغا كىرگەندىن پېئىلغا كىرىش ناھايىتى جىق. ئۇنداق بولغاندىكىن بۇنداق چاغنىڭ ئۆزىدە زەيدەننى پەش ئوقۇساقمۇ ياكى زىبەر ئوقۇساقمۇ مەيلى. لېكىن ئەڭ ياخشىسى زەيدەن، يەنى ئەزەيدەن زەرەبتۇ دەپ ئوقۇشىمىز نېمە ئۇ؟ ياخشى دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى بار. وبعد عاطف بلا فصل على معمول فعل مستقر أولا دەپ ئەمدى. ئەمدى يەنە زىبەر ئوقۇشىمىز باشتىكى ئىسىمنى، بۇ ياخشى ئاتىپتىن كېيىن. پەسىلسىز. پەسىلسىز ئەتىپ قىپتۇق. نېمىگە دېسە، ئەۋۋەلدە رەسمىي پېئىل ھالىتى، پېئىل ھالىتى بوپ بولغاندىن كېيىن. مانا بوپ بولغان، ئاشۇ پېئىل ھالىتى، پېئىل ھالىتى بوپ بولغان، ئاشۇ پېئىلنىڭكى بىر مەمۇلىغا، بىر ئىسىمنىڭكى ئۆزىنى ئاشۇ يەردە نېمە قىپتۇق، پەسىل قىلماسا بىر ئىسىم شۇ كېپتۇ. كەلگەن بولسا شۇ ئىسىمنىمۇ يەنە پەش ئوقۇساقمۇ بولىدۇ، زىبەر ئوقۇساقمۇ بولىدۇ. لېكىن بۇنىڭكى ئەڭ ياخشىسى نېمە ئوقۇشكەن؟ زىبەرچۇ ئوقۇشكەن دەيدۇ ئەمدى. مەسىلەن، قام زەيدۇن ۋە ئەمرۇن ئەكرەمتۇھۇ. يەنى قام زەيدۇن ۋە ئەمرەن ئەكرەمتەھۇ. ھەر ئىككىلىسى دۇرۇس. قام زەيدۇن ۋە ئەمرۇن ئەكرەمتۇھۇ دېگەن بۇمۇ دۇرۇس. قام زەيدۇن ۋە ئەمرەن ئەكرەمتەھۇ دېگەن نېمە ئۇ دۇرۇس. يەنى زەيد ئۆرە تۇردى، ئەمر ئاخۇننى مەن ئۇلۇغلىدىم دېسە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمرەن دەپ. ئەمرۇن دەپ ئوقۇسام دۇرۇس. ئەمما ئۇنىڭدىن ئەمرەن دەپ زىبەر ئوقۇشنى نېمە دېدۇق؟ ئۇنى ياخشى دېدۇق. ئەمدى مۇشۇ يەردە ئەمرەن دېگەن ئىسىم ئەكرەمتۇھۇنىڭ بېشىدا كەلدى. مانا مۇشۇ پېئىلنىڭكى، مۇشۇ ئىسىمنىڭ ئۆزى زىبەر ئوقۇشۇم تاللاندى. نېمىدىن كېيىن؟ بىر ئاتىپتىن كېيىن. مانا ۋا دېگەن ۋا ئەمرەن، ۋا دېگەن ھەرپ ئاتىپە. مانا ھەرپ ئاتىپىدىكى ئەمرەن كەلدى. پەسىلسىز. مانا بۇ پەسىلسىز بولدىكى، ۋا بىلەن ئەمرنىڭ ئارىلىقىدا ھېچقانداق بىر نەرسە يوق. نېمىگە پەسىلسىز؟ پېئىلى مۇستەقىر. قامە زەيدۇن دېگەن پېئىل مۇستەقىل بولۇپ، قامە زەيدۇن. تۇردى زەيد دېگەندىكى قامە ئۆزىنىڭكى پېئىل لازىم بولغاندىكى پېئىل لازىملىق ھالىدە پائىلى كامىل مۇكەممەل بولۇپ بولىدۇ. كامىل مۇكەممەل بولۇپ، ئۇنىڭكى پائىلى مەپئۇلى بىلەن ئەگەر مۇتەئەددى پېئىل بولغان بولسا، مانا زەرەبتۇ زەيدەن ياكى بولمايدۇ، زەرەبتۇ زەيدەن ۋە ئەمرەن ئەكرەمتۇھۇ دېسەك، ئۇ چاغىمىزدا زەرەبتۇ پېئىل مۇتەئەددى بولغاندىن كېيىن، مەپئۇل بىلەن كامىل مۇتەكەممىل، يەنى مۇستەقىل پېئىل بولىدۇ باشتا. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى ئەمرەن ئەكەلمەكچى بولساق، ۋا ئاتىپىدىن كەلگەن بولسا، ئۇ چاغدا ۋا بىلەن ھېلىقى قامە زەيدۇننىڭكى ئارىلىقىدا ھېچقانداق بىر پاسىل بولغان بولسا، ئۇ چاغدا ئەمرەننى ئەمرۇن ئوقۇشىمۇ دۇرۇس ۋە ئوقۇشىمۇ دۇرۇس ۋە ئەمرەن دەپ ئوقۇشىمۇ دۇرۇس. لېكىن بۇنىڭ ئىچىدىن ۋە ئەمرەن ئەكرەمتۇھۇ دېيىشىمىز نېمە ئۇ؟ بۇ ياخشى دەيمىز. چۈنكى ۋە ئەمرەن ئەكرەمتۇھۇ دېگەن ۋاقتىمىزدا قامە زەيدۇن دېگەن نېمە؟ بىر ئىسىمنىڭكى جۈملە پېئىلى ياكى جۈملە ئىسمى بولۇشى، شۇ پېئىلنى، شۇ جۈملىنىڭكى بېشىدا ئىسىم ياكى ھەرپ پېئىلنىڭكى كەلگەنلىكىگە قارايمىز. ئۇنداق بولغاندىكىن قامە زەيدۇننىڭ بېشىدا پېئىل. ئۇنداق بولغاندىكىن ۋە ئەمرەن ئەكرەمتۇھۇ ئۇنىڭغا ئەتىپ بولغاندىكىن، بۇ پېئىلنى پېئىلغا ئەتىپ قالغان بولىدۇ. ناھايىتى ياخشى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ۋا بىلەن ئەمرەننىڭ ئارىلىقىدا بىر پېئىل باركەن دەپ، ما مۇقەددەر پېئىل باركەن. چۈنكى پېئىل پېئىلغا ئەتىپ قىلغان بولسا بەك ياخشى بولىدۇ دەپ، بۇنداق ئوقۇغىنىمىزمۇ ياخشى. ئەمدى ۋە ئەمرۇن ئەكرەمتۇ دەپ پەش ئوقۇساقمۇ، ئۇمۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭكى مىسالى نېمە بولغان بولدى ئۇ؟ مانا مۇشتاقچۇ بولغان بولدى ئەمدى. بۇ ئۈچىنچى خىل نېمە بولدى؟ وإن تلا المعطوف فعلا مخبرا به عن اسم فاعطفا مخيرا دەيدۇ ئەمدى. ۋە ئەگەر ئەگەشسە مەتۇف پېئىل، ئەتىپ قىلغان بىر پېئىل، بىر پېئىلغا ئەگىشىپتۇ. يەنى پېئىلدىن كېيىن كېپتۇ. مۇخبىر، خەۋەر بەرگۈچى بولغان ھالەتتە بۇ پېئىل شۇ مەتۇپ بىلەن، مەتۇپ بىلەن خەۋەر بولغان چاغدا نېمىدىن؟ ئىسىمدىن. بىر ئىسىمدىن، يەنى مەتۇپ بولغان ئىسىمنى خەۋەر قىلىدىكەنمىز. ئۇ بىر ئىسىم مۇبتىدا بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۇ مەتۇپ بولغان بىر ئىسىم كەلگەن بولسا، مانا ئۇ چاغىمىزدا ئەتىپ قىلغىن سەن مۇخەييەر بولغان ھالەتتە، ئىختىيار بەرگەن ھالەتتە، يا پەش ئوقۇساڭ مەيلى، يا زىبەر ئوقۇساڭمۇچۇ بولۇۋېرىدۇ. ئەتىپ قىلغىن سەن ئىختىيار بېرىلگەن ھالەتتە نېمە قىلغىن؟ بۇنى سەن، بۇنى شۇ ئەتىپ قىلغىن دەيدۇ. مەسىلەن، بۇنىڭكى مىسالى، بۇ نېمە بولىدۇ؟ زەيدۇن قامە ۋە ئەمرۇن ئەكرەمتۇھۇ دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ؟ بىر مىسال كېپتۇ. مەسىلەن، زەيدۇن قامە، بۇ جۈملە ئىسمىيە. ۋە ئەمرۇن ئەكرەمتۇھۇ دەپتۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە زەيدۇن قامە ۋە ئەمرۇن ئەكرەمتۇھۇ دېگىنىمىز ئەۋزەل. ئەمما بۇنى ۋە ئەمرەن ئەكرەمتۇھۇ دەپ زىبەر ئوقۇشىمىز ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. لېكىن ئۇ ئەمرەن دەپ ئوقۇغاندىن، زىبەر ئوقۇغاندىن ئەمرۇن دەپ پەش ئوقۇغىنىمىز نېمە ئۇ؟ ياخشى دەيدۇ. بۇنىڭدا مانا ئەگەر مەتۇپ بولغان ئىسىم، مانا ۋە ئەمرۇن، ۋا بولدى، ئەمرۇن مەتۇپ بولغان بولدى. مانا بىر پېئىلغا ئەگىشىپتۇ. زەيدۇن قامە ۋە ئەمرۇن دېگەندىن كېيىن ۋە ئەمرۇن بىلەن بېشىدىلا قامە كەلدى، يەنى پېئىلغا. پېئىلغا نېمە قىلدى؟ يەنى پېئىلنىڭ ئارقىسى كەلدىكى. بۇ پېئىلنىڭ ئۆزى مانا ئىسىمدىنكى ئۇ زەيدىندىن خەۋەر بېرىپتۇ. يەنى جۈملە ئىسمىيە بوپتۇ. جۈملە ئىسمىيە بولۇپ، مانا ئۇ مۇبتىدا بوپتۇ. خەۋەرنىڭ ئۆزى جۈملە پېئلىيە بوپتۇ. جۈملە پېئلىيەدىن كېيىن ئۇنىڭدىكى بىر مەتۇپ بولغان، ئەتىپ بولغان بىر ئىسىمنى ئەكىپتۇ. بۇ ئىسىمنىڭ ئۆزى ئاشۇ پېئىلدىن كېيىنلا كېپتۇ، ئىسىمدىن ئەمەس. مانا مۇشۇنداق ئەگەر، ھېلىقى بۇنىڭدا ئەمدى زەيدۇن قامە دېمەي، قامە زەيدۇن دېگەن بولساق، ئۇ چاغدا پەسىل نېمە ئوقۇشىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زىبەر ئوقۇشىمىز ياخشى ئىدى. مانىڭدا ئەمدى زەيدۇن قامە دەپ جۈملە ئىسمىي بولغان ۋاقتى ئۆزىدە ۋە ئەمرۇننىڭكى ئۆزىدە پەش ئوقۇغىنىمىز نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. چۈنكى ئەمرۇننى جۈملە ئىسمىي بولغاندىكىن جۈملە ئىسمىيگە ئەتىپ قىلغىنىمىز بۇ نېمە ئۇ؟ ياخشى بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن پەش ئوقۇغىنىمىز نېمە دەيدۇ؟ ياخشى دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئەتىپ قىلغىنسەن ئىختىيار بېرىلگەن ھالەتتە كىم نېمىنى؟ ۋە ئەمرۇننى. ئەمرۇننىڭكى ئۆزى زىبەر ئوقۇساڭ بولىدۇ ئەمرۇن دەپ. ياكى بولمايدۇ ئۇنى پەش ئوقۇساڭ ۋە ئەمرۇن دەپ. ۋە ئۇ بۇچۇ بولىدۇ. ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش. دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى باشتا كەلگەن ئىسىم ئۇنىڭدا كەلگەن بىر پېئىل بولغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە قانداق ئىسىمنى زىبەر ئوقۇشىمىز ۋاجىپ، قانداق ئىسىمنىڭكى ئۆزىنى، مانا، قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە پەش ۋە زىبەر ئوقۇشىمىز بولىدۇ. ئۇنىڭكى ئەڭ ياخشىسى پەش ئوقۇش ياكى ئۇنىڭكى ئەڭ ياخشىسى زىبەر ئوقۇش دېگەنلىدەك بۇ گەپنىڭكى ئۆزى يۇقىرىدىكى مانا دەرسلەردە نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ھازىر ئەمدى يەنە بىر مەزمۇن كەلدۇق. والرفع في غير الذي مر رجح، فما أبيح فافعل ودع ما لم يبح. پەش ئوقۇش ئانداق بىر ئىسىمنىڭكى باشقىسىدىكى ئۆتۈپ كەتتى. بىز ئەمدى يۇقىرىدا مانداق، مانداق جاينىڭ ئۆزىدە زىبەر ئوقۇشىمىز ۋاجىپ، مانداق، مانداق جاينىڭ ئۆزىدە زىبەر ئوقۇشىمىز ناھايىتى ياخشى، پەش ئوقۇساق بولىدۇ. مانداق، مانداق جاينىڭ ئۆزىدە پەش ئوقۇشىمىز بەك ئوبدان. بەك ئوبدان. ئەمما زىبەر ئوقۇساڭ بولىدۇ. مانداق، مانداق جاينىڭكى ئۆزىدە، يەنى بەشىنچى قىسىم، پەش ئوقۇساقمۇ بولىدۇ، زىبەر ئوقۇساقمۇچۇ بولىدۇ دېدۇق. مانا مۇشۇلارنىڭكى باشقىسىدا، مانا مۇشۇلارنىڭكى باشقىسىدا پەش ئوقۇش نېمە بولدى؟ ئۇ تەرجىھچۇ بولدى. ئۇنى نېمە قويىمىز ئۇنى؟ يۇقىرىقىدەك ئاشۇنداق شەرتلەرگە چۈشمىگەن، ئاشۇنداق ئىسىم بولغان بولسا، بۇنى ئەڭ ياخشىسى بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى، مانا ئۇنى پەشچۇ ئوقۇيمىز. مەسىلەن، زەيدۇن زەرەبتۇھۇ. زەيدۇننىڭكى ئۆزى پەش ئوقۇلۇپتۇ. پەش ئوقۇلغان ئاپىرىپ، ئاپىرىپ زەيدەن دەپ ئوقۇساق بولمايدۇ. چۈنكى زەيدۇن دېگەن گەپنى ئۆزى ئەرەب مۇشۇنداق دېگەن بولسا، يا بىر كىتابتا كۆردۇق، يا بىر يەر شېئىردا ئاڭلىدۇق. ئاڭلىغان بولساق، ئۇنىڭ بېشىدا بۇنىڭكى چۈشۈپ كەتكەن بىر پېئىلى بار. ئاز ئۇنىڭكى كەينىگە كەلگەن بىر مۇپەسسىر بولغان پېئىل ئۇنى نېمە قىلىپ بەردى، بايان قىلىپ بەردى دەپ ئولتۇرماي. ئۇ چاغ نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زەيدۇن زەرەبتۇ، زەيدۇن مۇبتىدا، زەرەبتۇ، زەرەبتۇ دېگەن جۈملە خەبەر، باز، زەرەبتۇ پېئىل، ھۇ زىمىر مەپئۇل دەپلا قىلساقچۇ، ئۇ چاغ ئۆزىچۇ بولۇۋېرىدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ، فما أبيح افعل. ئانداق بولغاندىكىن ئانداق بىر نېمەسىكى ئۇنى مۇباھ قىلىندى. يەنى مۇباھ قىلىپ، مايا پەش ئوقۇسىمۇ بولىدۇ، مانىدىچۇ زىر ئوقۇسىمۇ بولىدۇ، زىبەر ئوقۇسىمۇ بولىدۇ، ھەر ئىككىلىسى قىلسىمۇ بولىدۇ دەپ مۇباھ قىلدى ئۆلىمالار تەرىپىدىن، سەلەپ ئۆلىمالار شۇنى شۇنداق قىل. ۋە تەرك ئەتكىنسەن ئانداق بىر نېمەسىگە مۇباھ قىلمىدى. مۇباھ قىلمىغان بولسا، مەسىلەن، ئۇنى رۇخسەت بەرگەن بولسا، سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى، ما يەردە زىبەر ئوقۇساڭ بولمايدۇ، ما يەردە پەش ئوقۇساڭ بولمايدۇ، دەپ ئۇنى ئۈچۈن رۇخسەت بەرمەپتۇ. رۇخسەت بەرمىگەن بولسا، ئۇنى نېمە قىلىۋەت، ئۇنى تاشلىۋەت. سەن ئۇنى ئۈچۈن رۇخسەت بەرمەي، ئاش ئۆلىمالىرىمىز، سەلەپ ئۆلىمالىرىمىز نېمە دېگەن بولسا، سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلغىن، شۇنداقچۇ ئوقۇغىن. سەن ئەمدى سەرپ ئىلمىنى سەن نېمە ئىش قىلىۋاتىسەن؟ مەن سەرپ ئىلمىنى ئوقۇپ، شۇ ئۆلىمالىرىمىز، سەرپ ئالىملىرى مېنى بەكىتىپ بەرگەن قائىدىگە ئاساسەن بۇنى ئوقۇپ، بىلىپ، چۈشىنىپ، مەن شۇ بويىچە ئەرەب تىلىنى مۇكەممەل ئوقۇپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھنى چۈشىنىمەن دەپ ئوقۇيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئۆلىمالىرىمىز شۇ قائىدە چۈشۈرگەن بولغاندىن كېيىن نېمىنى قىل، مانداق قىل، يا پەش ئوقۇلدى، يا زىبەر ئوقۇلدى، ئانداق مۇنداق دېگەن بولسا، سەن شۇنى شۇنداق قىل. قايسى نەرسە رۇخسەت بەرمىگەن بولسا، چۈنكى ئۇ ئالىملار ئۇنى بىلىدۇ. ئۇنى بىلگەندىن كېيىن سەن ئۇ ئالىملارنىڭ گېپىگە ئاساسەن ئۇ ئىشنى سەن نېمە قىلغىن؟ شۇ، ئۇنىچۇ ئاشۇنداقچۇ قىلغىن. ھەرگىز ئانداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دەپچۇ، ئۇنداقچۇ قىلىپ قالما، دەيدۇ ئەمدى. وفصل مشغول بحرف جر أو بإضافة كوصل يجر. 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 يجرى ئەسلى. يجر. ما يەردە ئەمدى جەر. يجر. جرى يجري. يجر. ئەمدى ئاۋۇ كوصل يجر. وفصل مشغول بحرف جر أو في إضافة كوصل يجري. ھە، مۇنداق كەلسەك بولدى. ئەمدى مەشغۇلنى ئايرىۋېتىش ھەرپ جەر بىلەن ياكى ئىزاپەت بىلەن. بۇ نېمە ئوخشايدۇ دېسە، بىر ۋەسلى قىلىپ ئۇلىنىپ كەلگەن بىر ھالەتكە ئوخشايدۇكى، جارى بولدى ئۇلىنىپ كېلىش. يەنى ئۇنىلىپ كەلگەن ئاشۇ نېمە ئوخشايدۇ؟ مانا ئاشۇ ھالەتكىچۇ ئوخشاپچۇ تۇرىدۇ. بۇنىڭدا نېمە يوق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداقچۇ پەرقچۇ يوق دەيدۇ. مەسىلەن، بۇ يەردە ئىشتىغال ئامىل ئەنىل مەمۇلنى ئوقۇۋاتىمىز. بۇنىڭكى رۇكۇن ئۈچ. بىرسى، مەشغۇل. مەشغۇل، مەشغۇلۇن بىھى، مەشغۇلۇن ئەنھۇ. ئۈچ خىل نەرسە بار. بۇ ئاندىن كېيىن ئىشتىغال ئامىل ئەنىل مەمۇل دېگەن گەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە چىقىدۇ. بىز ئەمدى زەيدەن زەرەبتۇھۇ دېگەن ۋاقتى ئۆزىدە زەيدەن دېگەن نېمە ئۇ؟ مەشغۇل. يەنى، ئۇ مەشغۇلۇن ئەنھۇ. يەنى ئۇ نېمە بولدى؟ ئۇنى يۈز ئۆرۈگەن نەرسە بولدى. زەرەبتۇ مەشغۇل. چۈنكى زەرەبتۇ، ھۇ بىلەن نېمە بولدى؟ مەشغۇل بولۇپ كەتتى. زەيدەننى زەبەر قىلىمەن دېمەي. ئۇ ھۇنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ مەشغۇلۇن بى بولىدۇ. زەيدەن نېمە بولىدۇ؟ مەشغۇلۇن ئەنھۇ بولىدۇ. زەرەبتۇ نېمە بولىدۇ؟ مەشغۇلۇن بىھى بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مەشغۇل بولغان ئىسىم قاۋۇ زەيدەن. زەيدەننىڭكى ئۆزىنى ھەرپ جەر بىلەن مەن ئايرىپتۇق. مەسىلەن، قاۋۇ زەيدەن مەرەرتۇ بىھى. زەيدەن مەرەرتۇ بىھى. مانا زەيد، مەن زەيدنىڭ قېشىدىن مەن ئۆتتۈم. زەيدنىڭ قېشىدىن دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشەنىڭكى ئۆزىدە ھەرپ جەر بىلەن ئايرىپتۇق. مەسىلەن، زەيدنىڭكى ئۆزىنى مەرەرتۇ بىلەن، بىھى دېگەن ھى بىلەن، مەرەرتۇنىڭ ئارا با ئايرىلىپ كېتىپتۇ. ئايرىلىپ كەتكەن بولسا، زەيدەن مەرەرتۇ بىھى بىلەن زەيدۇن، نېمە؟ زەيدەن زەرەبتۇ ھەر ئىككىلىسى نېمە ئۇ؟ ئوخشاش. نېمە بولىدۇ؟ ۋەسلىگە ئوخشاش بولىدىكى، ۋەسلىگە ئوخشاش بولىدىكى، زەيدەن مەرەرتۇ بىھى، زەيدەن زەرەبتۇ ئوخشاشچۇ، ھۆكۈمدە ھەممە تەرەپتە ئوخشاشچۇ بولىدۇ. بۇنى ئۇقۇۋېلىڭ. ياكى ئىزاپ بىلەن مەشغۇلنىڭكى ئۆزىنى ئايرىۋېتىپتۇق. مەسىلەن، نېمە دەپ؟ مەسىلەن، ئىزاپەت بىلەن، ئايرىۋېتىپتۇقكى، زەيدەن زەرەبتۇ غۇلامەھۇ. مانا، ئىزاپەت. ھۇنىڭكى ئۆزىنى غۇلام بىلەن ئايرىۋېتىپتۇق. ياكى زەيدەن مەرەرتۇ بىغۇلامىھى دەپ، بى بىلەن ئايرىپ، ئىزاپەتتە ئايرىپتۇق. مۇشۇنداق بولغان بولسا، مانا ئاشۇنداق ئايرىلىپ كەتكەن بولسا، قانداقكى زەيدەن زەرەبتۇھۇ، قانداق ھۆكۈم بەرگەندەك، قانداق ھۆكۈم بەرگەن بولساق، مانا زەيدەن زەرەبتۇ غۇلامەھۇ ياكى زەيدەن زەرەبتۇ ساھىبەھۇ دېگەنلىدەك، مانا مۇشۇنىڭغا ئەينەن ئاشۇنداق نېمە بېرىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا جاۋابچۇ بېرىمىز، ئوخشاش ھۆكۈمچۇ قىلىمىز، دەيدۇ ئەمدى. مەسىلەن، زەيدەن زەرەبتۇ غۇلامەھۇ. ياكى بولمايدۇ، زەيدەن زەرەبتۇ غۇلامە ساھىبىھى. مانا زەيدنى ئۇردۇم مەن شۇ زەيدنىڭكى غۇلامىنىڭ ئىگىسىنى. مانا ھى بىلەن زەرەبنىڭكى ئارىلىقىنى غۇلام ۋە ساھىب بىلەن نېمە قىلىپ بۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئايرىۋېتىپتۇق. مانا ئىزاپەت قىلىش ئارقىلىق ئايرىۋاتقان بولساق، بۇ زەيدەن زەرەبتۇغا ئوخشاش ئۇلىنىپ كەلگەن. مانا زەيدەن بىلەن زەرەبتۇ ئىككىسى يا ئۇلىنىپ كەلدى. شۇنىڭغا ئوخشاشچۇ بولىدۇ. قانداقكى زەرەبتۇ زەيدەن ئەكرەمتۇھۇ، زەيدەن زەرەبتۇھۇ دېگەن يەرنىڭ ئۆزىدە زەرەبتۇ زەيدەن زەرەبتۇ دېگەندەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھېلىقى زەيدەن زەرەبتۇ غۇلامەھۇ دەپ كەلگەن بولسا، ئۇنىڭكى بېشىغىمۇ يەنە زەرەبتۇ زەيدەن زەرەبتۇ غۇلامەھۇ دېگەن گەپنى ئۆزى نېمە قىلىمىز ئۇ چاغدا؟ تەقدىر قىلىپ مۇشتاقچۇ قىلىمىز. شۇنىڭدەك مەرەرتۇ بىزەيدىن، زەيدەن مەرەرتۇ بىھى دەپ كەلگەن بولسا، مانا بۇنى زەيدەن زەرەبتۇ ئوخشاش نېمە قىلىمىز؟ تەقدىر قىلىمىزكى، ئۇنىڭكى ئالدىغا، يەنى مەرەرتۇنىڭكى ئالدىغا، مانا بۇنىڭكى مەنىسى ئوخشاش بولغان نېمە ئۇ؟ تەجاۋەزتۇ. جاۋەزتۇ دېگەن ئاشۇنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەقدىر قىلىمىز. بۇنىڭدا ھەممىسى نېمە قىلىدۇ بۇ يەردە؟ ئوخشاشچۇ بولىدۇ. يەنى مەشغۇل بولغان ئاش پېئىلنىڭكى ئۆزىگە بىر نەرسە ئايرىلىپ، يەنى ئىسىم ئايرىلىپ كەلگەن بولسا ياكى تۇتۇشۇپ ئارقا-ئارقىدىن كەلگەن بولسا، ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئوخشاشچۇ بولغان بولىدۇ. ھېچقانداق بۇنىڭ نېمە يوق، ئۇنىڭدا پەرقىچۇ يوق دەيدۇ بۇ ئادەم. وسو في ذا الباب وصفا ذا عمل بالفعل إن لم يكن مانع حصل. ئەمدى باراۋەر قىلغىن سەن ما بابتا. قا باب ئۇ؟ ئىشتىغالۇل ئامىل ئەنىل مەمۇل دېگەن بابنىڭ ئۆزىدە ئوخشاش خىل ۋەسپنى نېمىگە؟ زەئمە، مەن مۇشۇ ئەمەلگە. ياكى باراۋەر قىلغىنسەن مۇشۇ بابتا، يەنى ئىشتىغال ئامىل ئەنىل مەمۇل دېگەن بابتا سۈپەتنىكى ئەمەلنىڭ ئىگىسىدى. ئەمەلنىكى ئىگىسى بولغان سۈپەتنى پىلغا ئوخشاشچۇ قىل دەيدۇ. بىز ئەمدى يۇقىرىدا قويماي پىلنىڭ گېپىنى قىلدۇق. مەسىلەن، نېمىدە؟ زەيدەن زەرەبتۇھۇ، زەيدەن مەرەرتۇ بىھى، زەيدەن زەرەبتۇ غۇلامەھۇ ياكى زەيدەن زەرەبتۇ غۇلامە ساھىبىھى دېگەنلىدەك مۇشۇ گەپنى قىلدۇق. قويماي پىلنىڭكى مىسالىنى كەلتۈردۇق. ئانداق بولغاندىكى پىلنىڭكى بىر سۈپىتى بار. ئۇ نېمە؟ ئىسىم پائىل ۋە ئىسىم مەپئۇل. ئۇنداق بولغاندىكىن شۇ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلنىڭكى ئەمەل قىلىشىغا بىر قانچە شەرتلىرى بار. شۇ شەرتكە چۈشۈش كېرەك. مۇشۇنداق، مانا ئەمەلنىڭ ئىگىسى بولغان، ئەمما ئەمەل قىلالمايدىغان سۈپەت بولغان بولسا، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئۇ بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئەمما ئىسىم پائىلنىڭ ئۆزى يا ئىسىم مەپئۇلنىڭ يا سۈپەت مۇشەببەھنىڭ ئۆزى، مانا ئەمەل قىلىشتا بىر قانچە شەرت قىلغان. شۇ شەرتكە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۈپەت، يەنى بۇ يەر سۈپەت مۇراد ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل. مانا مۇشۇلارنىڭكى ئۆزىنى پىلغا ئوخشاش ئەمەل، ئوخشاش نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە باراۋەرچۇ قىلىسىز. دەيدۇ. يەنى ئەگەر بىر مانى ھاسىل بولمىسا، يەنى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلنى ئۆزىنىڭكى ئەمەل قىلىدىغان، مانا ئەمەل قىلىشتا بىر توسالغۇ بار. مەسىلەن، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ئەمەل قىلىشتا بىز ئوقۇدۇق. ئۇنىڭكى مەنىسى جەزمەن مازى بولسا بولمايدۇ. ئۇنىڭكى ئەمەل قىلىش ئۈچۈن سۈپەتكە تايىنىش كېرەك، خەۋەر بولۇش كېرەك، مانداق بولۇش كېرەك، ئانداق بولۇش كېرەك، ئاندىن كېيىن ئەمەل قىلالايدۇ دېدۇق. مانا مانداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەل قىلالمايدۇ دېدۇق. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئەمەل قىلالمايدىغان ئىش بولماي، ئەمەل قىلىدىغان ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل بولۇپ قالغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلنىمۇ ئۆزىنىڭكى پېئىلىگە ئوخشاش يۇقىرىقى، شۇ پېئىلگە ئوخشاش باراۋەردە ھەممە ئەمەلدە ئوخشاش شۇ قىلىسەن. قانداقكى زەيدەن مانا زەرەبتۇھۇ دېگەن، مۇشۇنى دېگەندەك، مانا ئۇنىڭكى زەرەبتۇنىڭ ئورنىغا ئىسىم پائىل كېپتۇ. نېمە كېپتۇ؟ زەيدەن زارىبۇھۇ، مەسىلەن. زەيدەن زارىبۇھۇ بولىدۇ. زەيدەن زارىبۇھۇ بولغان ۋاقىت ئۆزىدە زەيدنى، ئۇ زەيدنى ئۇرغۇچى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى تەھتىدە نېمە بولدى؟ ئىسىم پائىل مەھزۇپ. ياكى بولمايدۇ، ئۇنى دەيمىز، مەسىلەن، زەيدەن زارىبۇھۇ ئەمرۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە زارىبۇنىڭ تەھتىدە ئىسىم پائىل بولىدۇ. ئۇ ھۇ دېگەن مەپئۇل بولغان بولىدۇ. ئەمما بۇ زارىبۇنىڭ ئۆزى، بۇ زەيدەننى پائىل قىلدى دەي دېسەك، ھۇ دېگەن زىمىر بىلەن نېمە بولدى؟ ئۇ مانا مەشغۇل بولۇپ كەتتى. مەشغۇل بولغاندىن كېيىن ئۇنىچۇ قىلغىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئىسىم پائىل، ئىسىم مەپئۇللارنىڭكى مۇشۇنداق ئەھۋال كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پېئىلغا ئوخشاش ئەمەلچۇ بېرىسىز بۇنى. ھېچقانداق بۇنىڭ نېمە يوق، ئۆزگىرىشچۇ يوق دەيدۇ ئەمدى. وعلقة حاصلة بتابع كعلقة بنفس الاسم الواقع. ۋە بىر ئالاقىدار بولغان نەرسىدۇر، نەرسىكى، ھاسىل بولغۇچىدۇ ئۇ ئالاقىدار بولغان، چېتىشلىق بولغان، مۇتەئەللىق بولغان نەرسە تابىئى بىلەن مۇتەئەللىق بولغان نەرسىنىڭكى ئۆزى. مانا ئالاقە بولغان نەرسىگە ئوخشاشتۇر، كەلگەن ئىسىمنىڭ ئۆزىگە. كەلگەن ئىسىمنىڭكى ئۆزىگە ئالاقە بولغان نەرسىگە نېمە قىل دەيمىز بۇنى؟ مانا ئوخشاشچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا بىز زەيدەن زەرەبتۇھۇ بىلەن زەيدەن مەرەرتۇ بىھى. ئەمدى مەرەرتۇ دېگەن مەشغۇل بولغان پېئىل. ئارىلىقىدا ۋاسىتە بولماي، ھۇنىڭكى مانا نېمە بىلەن مەشغۇل بوپتۇ؟ ئۇ زەيدەندىن ئۇنىڭ بىلەن، مانا ئەسلى شۇ. ئەمما مەرەرتۇ بىھىدا، ھى بىلەن مەرەرتۇ بى كىرىپ كەپتۇ. مۇشۇنداق بولسىمۇ، ئۇ چاغدا مەرەرتۇ بىھى، زەيدەن مەرەرتۇ بىھى، زەيدەن زەرەبتۇ ئوخشاش، ھېچقانداق بۇنىڭ نېمىسى يوق، پەرقى يوق دېدۇق. ئەمدى مانىڭدا شۇ كەلگەن بىر پېئىل بار. مەسىلەن، ئىسىمنىڭكى كەينىدە كەلگەن ھېلىقى زەرەبتۇ دېگەن بىر ئىسىم. شۇ ئىسىمغا ئۇ زېمىرنىڭكى ئۆزى ئۇنداق زېمىر كەلمەپتۇ. يا بىر بار بىر نەرسە ئىزاپە بولماپتۇ. ئەمما ئۇنىڭكى قېشىغا شۇنىڭغا ئالاقىدار بولغان بىر نەرسە نېمە قىپتۇ؟ چېتىلىپ قېپتۇ. مەسىلەن، چېتىلىپ قېپتۇ. مەسىلەن، نېمە دېگەن گەپ؟ زەيدەن، مەسىلەن، زەيدەن زەرەبتۇ ئەمرەن ئاباھۇ دەپ. مانا مۇشۇنىڭ ئۆزىدە ياكى ئالاقىدار بولۇپ، ھېلىقى پېئىلنىكى مەشغۇلۇن بىغا. ئەمدى ئالاقىدار بولغان نەرسىنىڭ ئۆزى ھەم مەشغۇلۇن بى بوپتۇ، ئۇنىڭدىكى مۇتەئەللىق بولغان، ئۇنىڭكى بەدەل ياكى بولمايدۇ ئەتىپ بايان ياكى بولمايدۇ تەكىت. مانا ياكى سۈپەت دەيلى. مانا مۇشۇنداق بىر نەرسە كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىنىڭ ئۆزى، مانا بۇ نەرسىنىڭ ئۆزى زەيدەن دېگەن باشتىكى ئىسىم كەلگەن ئوخشاش ئانا ئېرابچۇ بېرىمىز. بۇنىڭدا ھېچقانداق بىر نېمىسى يوق، چاتىقىچۇ يوق دەيدۇ ئەمدى. مەسىلەن، زەيدەن زەرەبتۇ ئەمرەن ئاخاھۇ. مانا زەيد ئۇردۇم مەن ئەمرنى، يەنى ئۇنىڭكى ئاتىسىنى دەپتۇ. دېگەن بولسا ئەمدى، زەرەبتۇ دېگەن پېئىلنىڭ ئۆزى زەيدەندىن مانا زەرەبتۇ، مانا ئەمرەن دېگەن ئىسىم بىلەن يۈز ئۆرۈپ، ئەسلىدە بۇ مەشغۇلۇن ئەنھۇ بولغان ھۇغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنى بىر زىمىر بولۇش كېرەكتى. لېكىن ئۇ زىمىرنىڭ ئۆزى زەرەبتۇ بولغان، ئۇنى ئاخىرى كەلمەي، ئۇنىڭكى مۇتەئەللىقى بولغان، مانا بەدەل بولۇپ كەلگەن، مانا ئەباھۇ دەپ ئايە كېپتۇ. ئىككىسى چېتىشلىق. كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمىگە ئوخشايدۇ؟ زەيدەن زەرەبتۇھۇغا ئوخشايدۇ. ئوخشاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە زەيدەن قانداق ئېراب بەرسەك، مانا ھۇغا شۇنداق ئېراب بېرىپ، ھۇ قانداق ئانى زەيدەن ئاشتاق بېرىپ، ئۇنداق بولغان ئىكەن. ما ئەمرەندىن كېيىن يەنە بىر بەدەل ياكى ئەتىپ ياكى سۈپەت بولۇپ كەلگەن بولسا، بىز ئۇ ھېلىقى ئەمراخۇغا ياكى زەيدەنغا قانداق ئېراب بەرگەن بولساق، ئۇ بەدەل بولۇپ كەلگەن نەرسە ئوخشاشكى، زەيدەن زەرەبتۇھۇ ئوخشاش شۇ ئېرابچۇ بېرىمىز. بۇنىڭ ھۆكمى نېمە قىلىدۇ؟ مانا مۇشتاق نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مەسىلەن، زەيدەن زەرەبتۇ ئەمرەن ئاخاھۇ. ياكى بولمايدۇ، مەسىلەن، زەيدەن زەرەبتۇ رەجۇلەن يۇھىببۇھۇ دەپتۇ. مەسىلەن، زەيد، ئۇردۇم مەن زەيدنى، ئۇردۇم مەن بىر كىشىنىكى ياخشى كۆرىدۇ، ئۇ كىشى ئۇ زەيدنى. ھۇ دېگەن زېمىر زەيدكە ياندى ئەنە. زەيدكە ياندىغاندىن كېيىن ئاپىرىپ، بۇ زەرەبتۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى ئەسلى ھۇ بولغان بولسا، زەيدەن يېنىپ بىۋاسىتە ئانى قىلاتتى. لېكىن بۇ زەرەبتۇدىن كېيىن ھۇ كەلمەي، ئۇنىڭ ئارىلىقىغا بىر ئەجنەبىي بىر نەرسە كىرىپ كېلىپ، ئۇ پېئىلنىڭ ئۆزى ئەجنەبىيدە ئامىل بولۇپ، ئاندىن كېيىن بۇنىڭ تەھتىگە بىر زېمىر كىرىپ، ئاندىن كېيىن بۇ زېمىر زەيدەن يانىدا بولۇپ كەپتۇ. مۇشۇنداق بولۇپ كەلگەن بولسا، بۇنىمۇ ئىشتىغال ئامىل ئەنىل مەمۇل دەپ، زەيدەن زەرەبتۇھۇ ئوخشاش، بۇنى نېمە قىلىمىز ئۇنى؟ مانا ئاشۇنىڭغا ئوخشاش ئەمەل بېرىپ، شۇ پېتىم ئىشنى شۇ تۈگىتىمىز. بۇنىڭدا ھېچقانداقچۇ پەرقچۇ يوق. زەيدەن زەرەبتۇھۇ بىلەن قانداقكى زەيدەن زەرەبتۇ بىلەن مەرەرتۇ، زەيدەن مەرەرتۇ بىھى ئوخشاش بولغاندەك، بۇلىنىڭكى ئوخشاش بولغاندەك، مەسىلەن، بىر ئادەم زەيدەن، مانا زەرەبتۇ رەجۇلەن يۇھىببۇھۇ دەپ كەلسەك، ياكى بولمايدۇ، زەيدەن زەرەبتۇ ئەمرەن ئاخاھۇ، ياكى بولمايدۇ، زەيدەن زەرەبتۇ ئەمرەن ۋە ئاخاھۇ دەپ ئەتىپ قىلىش ئارقىلىق، مانا ئاشتاق مۇتەئەللىق، ھېلىقى پېئىلنىڭكى ئۆزى ئاشتاق مۇتەئەللىق ئەجنەبىي بولغان ۋە بىۋاسىتە ئىسىم يانمايدىغان ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئەمەل بېرىشى زەيدەن زەرەبتۇغا ئوخشاش ئەمەل بېرىمىزكى، ئۇنى نەسب ئوقۇشىمىز نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپ بولىدۇ. چۈنكى زەيدەن زەرەبتۇ ئەمرەن غۇلامەھۇ دېگەن ۋاقتىدا غۇلامنىڭكى ئۆزىنى بىز ئۇنى نەسب ئوقۇمىساق بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ بەدەلدىكى بولغان ئاساس مەقسەت نېمە ئىدى؟ مۇبتەدە مىنھۇ. يەنى ئەتىپتىن كېيىن كەلگەن، يەنى بەدەل بولۇپ كەلگەن نەرسە. ئۇنداق بولغاندىكىن زەرەبنىڭ بىۋاسىتە ئەمەلگە تەسىر قىلىشى ئەمرەن ئەمەس، نېمە بولغان بولىدۇ؟ ۋە غۇلامەھۇ بولىدۇ. يەنى غۇلامەھۇ يا ئاخاھۇ دېگەن بەدەل يا ئەتىپ بولۇپ كەلگەن نەرسە بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇنى زەيدەن زەرەبتۇھۇ ئوخشاش، ھۇغا ئوخشاش ئەينەن ئاشۇنىڭغا نېمە قىلدى؟ ئۇنى ئانىڭغا ئەمەل قىلىمەن دەپ يۈز ئۆرۈپ، ئاندىن كېيىن، مەسىلەن، دەيلى، زەيدەن زەرەبتۇ ئەمرەن ئاباھۇ دېگەن ۋاقتىمىزدا، زەيد ئەمرنى ئۇردۇم مەن، شۇ زەيدنىڭكى ئاتىسىنى دېگەندە، بۇ گەپنى دېگەن ئادەم ئاساس مەقسەت زەيد ئاخۇننىڭ ئاتىسىنى ئۇردۇم دېگەن گەپ. ئەمراخۇن نېمە دەيمىز ئۇنى؟ مۇقەددىمە. بۇ يەردە نىسبەت ئەمراخۇنغا ئەمەس، ئاباھۇغا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن زەيدنىڭ ئۆزى ئەمراخۇنغا بولماي، زەرەبنىڭكى ئۆزى ئاباھۇغا مۇتەئەللىق بولغاندا بۇنىڭكى ئامىلنىڭ ھېسابىنى زەيدۇنئاخۇنغا بېرىلى. زەيدۇن ئامىل، ئىشتىغال ئامىل مەمۇل قىلمىساقمۇ بولىدىكەن دېگىلىچۇ بولمايدۇ. چۈنكى ئەمرەننىڭ ئۆزىدە ئاباھۇ ئانىڭ بەدەل بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمراخۇنغا قىلغان تەسىرنىڭ ئۆزى تابىئىي شەكىلدە، تابىئىي شەكىلدە ئاباھۇغا نېمە قىلىدۇ؟ تەسىرچۇ قىلىدۇ. تەسىر قىلغاندىكىن، ئۇ چاغدا ئانىڭ بىلەن مەشغۇلچۇ بولۇپ كەتتى. شۇ زەيداخۇن ئۇ يەردە مۇقەددەر بولغان بىر ئامىل باركى، زەيدەن زەرەبتۇ، زەيدەن زەرەبتۇ ئەمرەن ئاخاھۇ دېگەنچۇ بولىدۇ. شۇنىڭدەك، مانا، رەجۇلەن، مەسىلەن، زەرەبتۇ ئەمرەن زەيدەن، مەسىلەن، زەرەبتۇ رەجۇلەن يۇھىببۇ دېگەن يەردە، زەرەبتۇ زەيدەن، زەرەبتۇ رەجۇلەن يۇھىببۇ دېگەنچۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىپ بۇنىڭغا مەن تەقدىر قىلىپ بۇ ئىشنىچۇ مۇشۇنداقچۇ بىر تەرەپچۇ قىلىمىز. دەيدۇ. بۇ يەردە زىمىرنىڭ ئۆزى، سەۋەبى، يەنى، ئىككىسى ئوتتۇرا ئالاقە بولدى، يەنى. بۇ ئالاقە بولغان نەرسىنىڭ ئۆزى زىمىر ئانىڭ كېيىن كېلىپ قالسىمۇ، ئالاقە بولغاندىن كېيىن ئۇنىڭ چېتىشلىق يا ئاتىسى، يا ئاغىنىسى، ياكى مانداقكەن، ئانداقكەن بولغان بۇ ئوخشاش، بولمىغانغا ئوخشاش شۇ، ئاشۇنداق زىمىر ئانىڭ بىلەن مەشغۇل بولۇپ كەتتى دەپ شۇ مۇشۇنداقچۇ دەيمىز، دەيدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.